چھیواں کلمہ جیڑھا ہے، اے کیا ہے؟ میں قربان ہو جاواں، آکھیا تاں تساں اے ہے، اللھم انی اعوذ بک من ان اشرک بک شیئا وانا اعلم بہ واستغفرک لما لا اعلم بہ، تبت عنہ وتبرأت من الکفر والشرک والکذب والغیبۃ والنمیمۃ والفواحش والبہتان والمعاصی کلھا، واسلمت واقول لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ رب نال تساں وعدہ کیتا ہا کہ اللہ میں تیݙی پناہ چاہنا، میں تیݙی پناہ چاہنا، میں انہیں باتیں کنے بچساں، میں تیݙا شریک کہیں کوں نہ بݨیساں، میں تیݙے کنے مغفرت چاہساں، اللہ میں تیݙے کنے توبہ کریساں، اللہ میں کفر نہ کریساں، میں شرک جھوٹ نہ ٻولیساں، میں غیبت نہ کریساں، میں چغل خوری تے بدعت نہ کریساں، میں بے حیائی دے کمیں وچ نہ آساں، میں بہتان نہ ٻدھیساں، میں سارے گناہیں کنے بیزار رہساں، میں فرمانبرداری کریساں اور تیݙے سوا کہیں دی عبادت نہ کریساں، تیݙے سوہݨے نبی کوں رسول منیساں۔ ہݨ ایمان نال ݙساؤ، رب نال وعدہ کیتے وے کہ میں شرک نہ کریساں، رب نال وعدہ کیتے وے میں بہتان نہ ٻدھیساں، رب نال وعدہ کیتے وے میں کوڑ نہ مریساں۔ اڄ کیڑھا کیڑھا کم ہے جیڑھا توں چھوڑی ٻیٹھئیں؟ انہیں کلمے تے ہی عمل کر گھنیں ہا، رب وی راضی ہووے ہا، شاہ عرب وی راضی ہووے ہا۔